Sürekli kurban rê naskin. Bibin sûr. Sen em ke babin ne mesela bibin em ke kî babin kî mesela anca babin anca da spor ne ket ket anca da. Em tekrar abla ki dışkılı. Bak ki de Bana dene lazım. de de şey Ben şimdi ne Ha, bir kaba ben ben ama işte bakalım. Gel. Gel çaba. أنا قبل كانت عرضي سيدي من أنت برا Çaba da reda ben. Ara ara. أبو نفسي Ne ama şey. Evet arkadaşım. شو ده شو ده كاكاو ده Ders كاكاو bak. أنا اللي بعدي لما ربنا حبيبي لما ربنا. Oy, ما Öyle şey çıkarsın. Zana Rustamon. چی آوت بود دیگه؟ Khasre. لا لا أنا قصدي إيه خوري أو. ازداد شو انا تكيف؟ Eva Khoriya استنى. Rustam. بغش باخر. Bığış. Valla. ما كويلا دي سربنا. Öyle şey. Ha, dur gel. Rustam zanan. محمد زرار. Zana khasri. خلاص كاسنا. Allah şar. Muzahara. احنا غنب نكل عفك جدن دليزان از خو خاصري ما دار كاتم بنرى بلعب انه في عند بركوتنا بركوتن مثلا اجا دوبل ياكي كات دارتي نكو حاطين نكو بس في سينمونا از خو دار كاتم زانا توي موخص بنرن شركان دليزان جخو روي ما رينش ما دار كاتم وبارا بنغن جخر دليزان تسلاد بان و خر دليزان وطوب الهفت خل أم ساكن كيكا جوان سنة دار زانا لأنا شيراز لأفين كيكا جيني فاخة وكيكا جيني بخ وند ده كيكا بخاسن وكيكا تولي فاخة ويا ورا أمام ليستو بس هم زين من مدرخست إذا النار يجبر عادي زانا كات زانا سر زانا سر كاميرا تامد بوچه زانا سر كاميرا تبوچه اكي فخمو اكي فخم وشراز عارفين اخر في زي من ابي. ابي روسة برنيش كبي انا شيراز باخر بس تسك زانه در نکرد تقبلي الله تعدي مش حركات كيف؟ يب فيديو خالص في كم كامل بنا جمعة قرعت بين طوبة ليش خاص كل المجلس ان كان قدر مع البنرن جو خوش آه، نشوف امهر حديقة. Ko berxwedan dike û erdê tasvîr dike. Te baqil Nere. Te ne tasvîr ke ne? Em ê darin wan nika. Ehlen nika ez li vir im. Kurê xwe şöyle. Em ê li vir in. بس عرض عودك ودين نفهم يدارن مال تقلت جماعة. ها. ما خوشت بلي كم شيء حد ياخذ دم بالهاي. آره. أو بنا زانا عارفين شو اللي بينا. شلولة. كارستان. أنا نكو دار مول. سلام خلكم حمزة أوفي. بنار حمزة. أنا شيراز أنا مول مول جانك فطور بخور وخلاص. ما فيديوسي. فهمت مرة مول ما ولا ورا بخرام كحارن ما جيشت المول. براكة taşlar çıktırı. براكة taşlar çıktırı. نكوجا فطور دخل إنه نسبة دخل بنا راس هافو فطور هافو نانما سبايا. نسبة هافو. أنا بشتي طبعا ما فطاير خالص كل شيء ده. رجعتنا. هوبا نرى. بانرها. ساعات بجوني وساعات بيارم. هافو جالا نسمة عندها. أبوجي لو منا إتو تشكال ابن خرني حرمان دي ده بيجيب ماسكري.